اسلام عليڪم ڇا حال آ دوستو اسان تڪ ٻيو خير خوش امن طبيعت صحيح آ ڪاڏي وين سخي ميهر لڪي هين ڇو ڀلا ڪاٿي هين سارو ڏينهن ڦاٿو پيو هين خير ته هيئي ڪو ننگر پاڻي مليو ئي نه. راهب خان پاڻ کي سمجهندو آهي ته ماڻهن جا پئسا آهن، اسان وٽ ماڻهن جا پئسا آهن مت ڀول هجئي. جوان جو پٽ هين ته هيڏي اچين ها ٽپي ڍوري. سارو ڏينهن ليٽايو مان درياء واري کاوائي مان خبر ڪانه پيئي. هيڏي اور نه سري چين ها نه. نڪرڻ جي واهه هئي. ماڻهن کي چيائين مان ڦاٿل ڪونه آهيان، ڪئمپ پئي آهي. ڪئمپ تو واري ڪاڏي وئي؟ ٺڪاء ته ڪونه هي ڪيو. ڪري ڏس نه ٺڪاء ته خبر پوندي. ڏسين ته اهي راڪيٽ رکيا اٿئي مت ڀل هجئي. ڪل بچي ويو آن ذري تي اسان کان. شيدي ٻڌل ٿي ته رسي ۾ ڪاهي وڃيس. گيهه لاريون مايون ئي لعنتاني جي پيون ٿي. گيهه لاريون مهاڻيون ئي لعنتاني جي پيون ٿي. ڀين ڪاڏي ڀڄي وئين. حياء جو کوڙ ٿا ويو. ها بي نڪو ها بي ايندو. نڪ پٿائي ڪون. بندوقان ڏسين ٿو سڌيون دناليون لڳجون. يعني بندوق ۾ ڳٽا وجهي هڻي. هي ته هڻندو مانس هي. هي هڻنداسين. هي سڌي. پيء جيئل سان گڏ پوائيندو مانس گهري ٿا. نه نه حياء جو کوڙ ٿا ٻيهر حياء هوندس نه ايندو هيڏي ٽپندو ئي نه درياء. سيدي چوندا مان کي اڌ ڇڏاء هن جو.